الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. بلغوا يا قوم بل صلوا على الصدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. پیارا دوستو، اسٹیج تے زینت اہل سنت، مجاہد اہل سنت، پیر طریقت حضرت قبلہ سید محمد صالح شاہ بخاری دامت برکاتہم العالیہ، عاشق رسول ہر دل عزیز، انیس اہل سنت، قبلہ سید عباس علی شاہ بخاری دامت برکاتہم العالیہ، پیر طریقت، تابع شریعت، فاضل نوجوان، پیر غیاث الدین نقشبندی دامت برکاتہم العالیہ، عاشق رسول محترم المقام قابل صد احترام جناب سائیں محمد انور دل صاحب، استاد الحفاظ محترم قابل صد احترام سائیں حافظ محمد حالے پوٹو دامت برکاتہم العالیہ، خطیب اہل سنت مجاہد ملت سائیں لکھا ڈنو سکندری دامت برکاتہم العالیہ، اسٹیج تے دیگر معززین تمام سامعین و ناظرین دوستو، اج اساں مدینے والے سائیں جے میلاد واری محفل میں شریک آئیں. مدینے والے سائیں جو شان کھٹن جو کونے کو اجو کی محفل میں آقا جو شان مدینے والے جو ذکر فجر جی بانگ تائیں ہلے تا کیڑا وہندو ٹھگی نہ کجو، دل چوے تا تمتے کھڑو. اللہ اوان کے اجر دیندو، اللہ اوان کے انہیں جو انعام دیندو. مختصر ٹائم میں پنجو نالو لکھائے کرے، سادات جے وچ میں پنجی حاضری بھرے کرے خیر جی دعا گھرندہ سی. اللہ اساں جی حاضری پنجی بارگاہ میں قبول فرمائی دو. پیارا دوستو، رب ذوالجلال قرآن مجید میں پنجو تعارف کرائیو ہوا. جی اساں تعارف کرائیں دا آئیں ہو بابا ہی رازو اوہوا جیں فلانی مسجد ٹھائی آ، جیں فلانو اسکول ٹھائی ہوا، فلانی بلڈنگ ٹھائی آ. جے بلڈنگ خوبصورت ہوں دی، مسجد خوبصورت ہوں دی، انہیں عمارت کے ڈسی کرے ڈسن وارو سمجھی ویدو تا ٹھاہن وارو وڈو کاریگر آہے. بابا ہی فلانو استاد جہیں
हाफ़िज़ मोहम्मद अयूब खे पढ़ाए तैयार कयो आहे। हाफ़िज़ क़ुरान जो पक्को आहे, क़ुरान जो चिट्टो आहे, सुठो हाफ़िज़ आहे। शागिर्द खे ॾिसी करे ख़बर पवंदी त उस्ताद बि कामिल आहे। बाबा ख़लीफ़ो मंसूर फलाणे पीर जो मुरीद आहे। पोइ तव्हां मुरीद खे ॾिसो, मथे ते दस्तार आहे, चेहरे ते सुहारी आहे, 5 टाइम निमाज़ आहे, ज़ुबान ते ज़िक्र सलात आहे। मुरीद कामिल आहे। मुरीद खे ॾिसी ॾिसण वारो सम्झंदो त मुर्शिद बि कामिल आहे या न? त रब ज़ुल जलाल फरमायो हुवल्लज़ी अरसल रसूलहू बिलहुदा। रब तो फरमाए मां अल्लाह उहो आहियां, पंहिंजो तारुफ़ थो कराए, फरमाए थो त मां अल्लाह उहो आहियां। ईअं नथो चवे त आसमान खे ठाहिण वारो आहियां, ज़मीन खे पैदा करण वारो आहियां, मींहं वसाइण वारो आहियां, समुंड तला जारी करण वारो आहियां। न न न न न, रब तो फरमाए मां अल्लाह उहो आहियां। मौला तो कहिड़ो आहे? अरसल रसूलहू बिलहुदा।